السلام عليكم ورحمة الله. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. مرچی رمضان نهمی روچیں و میں درس دروس سورة یوسف ترجمہ بے گئیں. ما زی لہتے آیات شما دیما تلاوت کتگتا ہمیں آیتاً ترجمہ کتگا و لہتے درس دروس مسائل ہمیں آیتاً چی شما دیما بیان کتگا و دننگا ملوٹا ہمیں آیتاً بھی لہتے درس دروس دگے ہستے لہتے ہنچے مسائل ہستا ملازم اشان سرپد ببیں و درس دروسانی فائدہ بزیریں چرے آیتاں. بچار وحدی کے وزیر جنین تہنا بیت یوسف گوما لوگ توکا دروازگی بند کتا و لوٹتے کہ ما یوسفا گو بد پیلی و بدکاری بکنا. ادا چی ظاہر بیتے کہ چی ڈولا خطرناکین چیزیں وحدے کے جنین آدم مردین آگو تہنا ببنتے نامحرمی جنین آدم گو نامحرمی مردین آدمہ. ہمیں استا نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا الا لا يخلون رجل بامرأة الا كان ثالثهما الشیطان. فرمائنے علیہ الصلاة والسلام اشتہرچ مردین آدمی گو جنین آدمہ نامحرمی تہنا ببا گوڑا آئینی سیمی شیطانی بزا شیطان شما بزانے چی گوڑا آدوینانی دلا دنتے و ہنچے مردم گوشتے مشتا انہا منی دلا چوشین چیز نے. ایک حدیثات کا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی معنی حدیث ہے گوشتے شپان کے چرے جاگہا چھپو چاگردہ وتی دلوتان چارینی او چرے جاگہ توکا بھی بزا لازم دلوت روان تو چران چی ایشی معنی بچہ ہنچین جاگہ ہستے گوشتے اے جاگہ اے چرے جاگہ اے پلان بادشاہ دلوتانی جاگہ ہیں ادا کائن تو چران دگے کسی وستا اجازت نہیں. اے شپان گزیرتے وتی دلوتان وتی پسان وتی گوکان بارتے ہمشی چھپو چاگردہ چاری نیتے آگاں تو ببرے وتی دلوتان ہمشی چھپو چاگردہ بچاری نے تو دلوتان و داشت نکنے جل دلوت وحدی کے اے اسپوستان گندان وحدی کے اکایان گندان لازم امی چر جاگہ روانت و چرنتے. اسی معنی ہمشی تو وطارہ دیر بکن چوشین جاگہ ہنچی تو مگو انہ کے منی دل تو کا چوشین نائتے لازم کے. و دیگی حدیثی نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ایاکم والدخول علی النساء گوشتن داخل مبے جنینانی کرا بزن جنین اگر تنہائیں نام حرمین جنینی تو مرو ای کرا. گوڑا صحابیان فرمائیں یا رسول اللہ ارائیت الحمو گوشتے شار وسرک روتے ہوتی نشار کر رہا نشار یو کا لوگ آئیں براتی آنگو نہیں براتی مثلا مسافریں براتی کارائیں وسرک یو کا نندی لوگ تو کا وتی نشار گما. نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے الحمو الموت گوشتے وسرک مانا موت مانا چیا وسرک اگر وقتی نشار کر رہا رو تنہا بنتے نامحرم نشار وسرک نامحرمی اگر دوین تنہا ببنتے اشانی دل تو کا بھی ہمیں اشانی بھی سیمی گوڑا شیطان بھی و ہمیں وستا نبی صلی اللہ علیہ وسلم ای مثال داتا گوشتا ای مانا موت مانا یکی بسنبال ای چیزا چی ہوتا اخسکی خطرناکی چیزیں جائز نہیں کہ وسر کیو کا وتی نشار گما بنندی منی برات ڈوٹیاں مرو وتی نشار گما نندا منی برات مسافریں آرو یو کا وتی نشار گما نندی ای جائز نہا ای چیزا مردم وطارہ بسنبالی. و دومی مسئلہ ای آیتاں زیرک بھی ہنچو گوستگیں آیتاں مزید ذکر کتگا اللہ سبحانہ وتعالی فرمائنی واستبق الباب گوشتے درک زورتے دروازگا نیمگا بزا یوسف لوٹی بیتا چی تو در بیتے چا ای کمریا. و ادا چی زیرک بھی ہمیں مسئلہ و ہمیں فائدہ کہ چوشیں جاگہاں چی وطار دیر بکان بیتچ و دیر بھی چوشیں شک و شبہتانی جاگہاں توکا چی چوشین جاگہ مرو. اللہ بچہ سبحانہ وتعالی فرمانی ولا تقربوا الزنا اللہ فرمانی گوشتے زنای نزدیکا مروے نہ گوشتے زنا مکان گوشتے زنای نزدیکا مروے بزا چیز کے سببی بیتے ترا بلکہ بدکاریہ بپرینی ترا بدپیلیہ بپرمائی جاگہ چی دیر بھی وطارہ بسنبال و ببچارین. اور صحیمی مسئلہ ادا زیرک بیت وحدی کے وزیر ذات کے معیاری منی جنین اے مکر منی جنین کتا چھی گوشتے یوسف وستا گوشتے کہ تو بحال بھی حبرہ
يوسف أعرض عن هذا، تو بحال ببي يوسف هبرا وتي جنين واستغشتي كتو توبة واستغفار بك تو خطاكار وگناهگار. بچا اگا مردینا غیرت مبیتے مردین تو کا غیرت مبی گوڑا ای جنین چوک لوگ تو کا ہمیں ڈول بنتے لازم مردین آدمی تو کا یک غیرتی بھی. نبی صلی اللہ علیہ وسلم تے حدیثہ فرمائنی لا يدخل الجنة دیوس، گوشتے دیوس مردم جنتا بہشتہ داخل نبی. دیوس کہیں دیوس ہما ہی کہ آئیے غیرت ماننے وتی جنین چوکانی سرا، وتی جنینہ وتی جنین چوکانی سرا وتی گوہار ماتانی سرا. بزا ہر چو دولا گندتے لوگا چی در کایاں کئی امراہاں بے ستراں بے برکہاں ہچ غیرت ماننے چوشے مردم نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ جنتا داخل نبی. اور میں بلوچانی عادت کلچر ہونا تو کا اصلا غیرت خستے بلوچا وطارا دگری بھی کوشتا وطاری بھی کوشار انتگی وتی عزت وتی غیرت وتی ننگے وستا. نبی صلی اللہ علیہ وسلم ہنچو کہ حدیثاں کہتے ہیں آیات نازل با اگم اللہ مکان مردمی دیگه مردین آدمی بگین دیگو وتی جنینا آئیے ای چیزیں ثبوت کرنے کے واسطے لازم چنچو 4 گواہ بیاری. وحدی کے آیات نازل با نبی صلی اللہ علیہ وسلم تلاوت کرتے سعد بن عبادہ ما اگا بحال نہا سعد بن عبادہ صحابی مزل جلیل موجود بھی گوڑا وتی زحمہ کشی گوشی یا رسول اللہ منگیندہ مردینی گمنی جنین آئی مروہ 4 گواہ شواز بکنا وتی زحمہ کشی گوشتے دوینانی سرام کلم مکنا. گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے شما تعجب مبے چا سعد غیرتا منی غیرت چا سعد غیرتا مسترے و اللہ غیرت چا منی غیرتا مسترے ہمیں وستا اللہ بدکاری حرام کتگا بلے ای چیئے ای شرعی حکمی. بزا اگا مردم ای چیز ثابت کنگی کہ جنین یا مردین یا مثلا شیخ چاکاری کتا آیا 4 گواہ لازم آرگ لوٹی. اور ادھا یک مہمی چیزیں غیرت معنی یہ نہیں کہ ہر رو مردم بنیندی ہوتی جنین چوکانی سرا شک بکن ہر رو آئینی سیاڈی گریہ بکن تے رندش بھی کجا شتا ہنچو گاڑی جنین در کے رندی بھی ہنچو جنین چوک مثال در کائن تے وتی گوہارانگو یا کہ وتی براتانگو رندہ بھی ہر رو بنند آئینی موبائلان بپٹ آئینی مسیجان بچار اننا شک جائز نہیں ڈولیں وسریں شک بے بنیادی شک جائز نہیں کہ مردم وتی جنین ٹلپنہ ہر رو موبائلہ بپٹی بچاری وتی جنین چوکانی ٹلپنہ موبائلہ بپٹی بچاری بے بنیادی شک جائز نہیں. اے ڈولا آئین ٹلپنہ آئین خصوصی کے چیزاں وتی ہستا جائز نہیں پٹا گچارگ. بلے غیرت معنی ہمشی کہ یلو مکنے و ادھا یک مہمی مسئلہ ہستے من لوٹا یہ ذکر بکنا ہنی بعض مردم جنین چوک کا مثال کسانا وانگایا گوشتے چوک کجے گوشتے شتا ہوتے 10 گوہار لوگا وانگایا امتحان وستا. ای غلط تھے ہنی بعض مزنی غلطی یہ چیز بائی گائیں تھو نزانے کہ آئیے 10 گوہار لوگا چھی ہا آئیے 10 گوہار مردم چطورے مردمہ آئیے 10 گوہار برات چڈولیں براتاں آئیے لوگ تو کا تھو چیز آنے چھی ہستے جائز نہیں کہ منی چوک جنیک پلانی وتی 10 گوہار کے رشتا امی لوگ تو کا نندہ وانا بلکہ شپے بارے چنچ کا پتہ لوگا کے یا کہ وتی 10 گوہارنگو چتگن تھر رگا چرے کجا شتگاں کہیں کر رہا شتگاں ہچا صحیح نہیں وہ ای جائز نہیں. مردین تو مسئول لوگ تو کا نبی صلی اللہ علیہ وسلم ہنچو حدیثہ اتکا کہ قیامت روچا تراوتی ریت جست بھی تراوتی جنین چوکانی جست بیتے قیامت روچا. اور ای آیتان چیدہ بھی ہمیں فائدہ و درس زیرک بھی اگاں تیوستے کیا نیکی کو تیوستے نیکی بکاں اگاں تیوستے کیا شرری کو تو آئیے استے شرری بکاں. بچہ جنینہ وحدی کہ یوسف وستا گوک بیا منی نیمگا یوسف فرمائن تھا چکہ آیتا اتکا معاذ اللہ گوشتا اللہ پناہ بدا منی واجہا منا عزت داتا و جوانی جاگا داتا بزا موتی واجہ نیکیانی جواب بدی بھی دیا ما آئیے شہریان گو ای دولا آئیے جنینہ گو تو بنا عزیز باللہ بدکاری بکنا آئیے منی گو شرری کتا هل جزاء الاحسان الا الاحسان اب مردمی تیوستا احسان کن تو ایستا احسان بکن
مردمی اگر وتی دستا تی وستا شہار دن لقمه تی دپا دن تو ای دستا مجا. مردمی اگر لوتی ترا عزت دن تو ای بے عزت مکن. باید وفادار مردم بیتے. کچکی تو کا وفا هسته. هنچه مردم هسته توشه کاشی کچکی بیتے. تو وحدی که دستا شهار ده لقمه ده تی دستا جایید. تو ای وستا شهری کنه تو وستا بدی کنته. تو ای عزت ده آتی پشتا ترید تی با پشتا عبر کن لوتی ترا بے عزت کن. تو بنعوذ بالله سکی بدی یک صفتی لحت مردمان توکا. او ای آیتان چه یک ہمیں درسی زیرک بیتے بچا وحدی که وزیر داخل بیت کمریا جنین چی گو و تی مرد وستا وزیر گوشتے مردم که تی جنینانگو تی لوگیانگو بدکاری لوٹیت ای سزا دیگ بی بی قید کنک بی بی یا که دردناک عذاب ای دیگ بی بی کہ الزام جتی یوسفہ ای جندہ وط ای چیز وط لوٹتگا نی الزام یوسفہ جنگائیں کہ یوسف بدکاری لوٹیک تی لوگی مردمانگو. ادا ہمیں درس زیرک بھی کہ شرری مردم نیک و صالحی مردم اسپی دامنی مردم پہک دامنی مردمان بھی کدی بہتام جنک بھی آئین پشتا دروگ بندگ بھی آئین الزام جنک بھی کہ آئین بدکاری کتا یا کہ آئین دزدی کتا یا کہ آئین مردمان حق و حقوق وارتگا گوڑا تو اگا تو واقعی تو نیک و صالحی مردمی پہک دامنی مردمی جنین آدمی بکنی شار یا کہ مردین آدمی بکنی شار این چیزیں انچو پریشان مبی کہ پیغمبران بھی بہتام بندگ بیتا نیک و صالحین بھی بہتام بندگ بیتا بی بی عائشہ بھی بہتام جتگے بلے عاقبت ہمیں نیک مردمان وستائیں. اللہ یا روچی حقیقتہ ظاہر کا کہ ای بہتام بیتگاں شان پوشتا باستگنتے ای دروگ بیتگاں شان سرا باستگنتے ای نیک و صالحی مردماں ای پہک دامنی مردماں و ای لحت احکام و درس دروستا چپی سرگی آیتا ما شمدیما ذکر کتگتا و باندھا انشاءاللہ پدہ میں ملاقات بھی. والسلام علیکم ورحمۃ اللہ.